السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. j'espère que vous allez bien. donc اليوم الفيديو موجه لصحاب سيزيام اني. غادي نشوفوا امتحان رقم 2 الدورة الأولى. واحد من ما بين لي شابيتر اللي كيتحطوا غالبا في امتحان ديال الدورة الأولى والامتحان الثاني. دونك على بركة الله غادي نشوفوا هذا الامتحان، غادي نحاولوا نفهموه ونشوفوا علاش تيدوي لو تكست ديالو. الوغ على فكرة هاد لو تكست هذا راه ماخوذ من واحد الباساج اللي كاين في الاخر ديال لا بوطا ميرفي. دونك من الشابيتر الاخراني كاع. الوغ غادي نقراوه وغادي نحاولوا نفهموه عاد ابري غنقادو هاد لي كيسيون هادو. Donc, les deux hommes, après les salutations d'usage, discutèrent familièrement. Ils parlèrent de la qualité des récoltes, les prix, les denrées, des amis communs. Driss dit à mon père. دونك من هنايا فاش قالوا لي دغيس جي ا مون بير. دونك من هنا غادي نعرف باللي راه لي دو زوم هما سو سون دغيس اي مون بير. الوغ Driss dit à mon père, tu viens d'arriver et peut-être même les gens de ta maison ne le savent-ils pas encore. Le divorce entre Moulay El Arbi et la fille du coiffeur a été prononcé hier devant un notaire. Donc, فاش كان كيهضر le père avec Driss, قال ليه داك دريس قال ليه باللي راه جيتي وهذا واش ما فراسكش باللي راه لو ديفورس الطلاق ما بين مولاي العربي et la fille du coiffeur a été prononcé hier. بمعنى راه صافي طلقوا البارح قدام النوطير. louange à Dieu. هنايا غادي يجاوب لو بير دو ناراتور بمعنى لو بير ديال سيدي محمد. قال ليه louange à Dieu بحال قلتي الحمد لله. Moulay El Arbi va pouvoir enfin retrouver la tranquillité de l'âme, la paix des hommes bénis. Donc زعما مولاي العربي راه صافي غادي يرتاح في النفس ديالو وغادي يلقى واحد الراحة نفسية. Je savais que la folie de Moulay El Arbi serait passagère. قال لي راني عارف باللي راه داك الحماق ديال مولاي العربي راه صافي غادي يدوز. زعما راه فاش تزوج بهاديك حيتاش هو ديجا كان مزوج وزاد حتى هاديك بنت الكوافور. دونك قال ليه جو سي قال ليه باللي راه جو سي بلي هذيك لا فولي ديالو راه سوري باساجير غادي تفوت. n'est-ce pas folie de vouloir conduire plusieurs attelages à la fois. Il est déjà si difficile de s'entendre avec une seule femme. بمعنى راه اصلا صعيب انه il est si difficile de s'entendre avec une seule femme بمعنى تكون مع مرا وحده زعما واش عاك جوج. de vivre en harmonie avec les enfants de sa chair. Moulay El Arbi a goûté aux fruits amers de l'expérience. قال لي راه مولاي العربي زعما داق هذاك الفخوي امير، هذاك الفخوي المر. Le voici de nouveau parmi les hommes normaux. Il convient d'en louer le Seigneur. Ma mère m'appela à voix basse. Donc هنا سيدي محمد كيهضر قال لك ما مير مابولا فوا باس بمعنى مو عيطت عليه بواحد الصوت منخفض. سيدي محمد vient chercher le plateau. دونك هنا مو عيطت ليه بواحد الصوت منخفض جدا. شنو قالت لي سير قلب على بلاطو. j'allais la retrouver à la cuisine. Le plateau pesait lourd à mes bras d'enfant. Je m'acquittais de cette fonction avec un certain orgueil. Mon père versa le thé. Donc هو مشى كيقلب على داك البلاطو وجا ثقيل على يدياتو اللي قال لك صغار سو سون دي بغا دونفون. دونك فاش دار هذيك المهمه حس بلورغوي بمعنى حس براسو راه يحقق شي حاجه. La conversation des deux hommes reprit et se transforma peu à peu en ronronnement. بمعنى شوية بشوية بقاو غير تيغنغنوا. La fatigue envahit mes membres. Je me suis triste et seule. كيحس براسو حزين ووحيد. Non, je ne voulais pas dormir. Je ne voulais pas pleurer. Moi aussi, j'avais des amis. Ils sauraient partager ma joie. قال لك بمعنى راه كان عيان لا فاتيغ بمعنى حس بالعياء و جو مو سونتي تريست سول كيحس بانه حزين ووحيد. ما بغاش ينعس وما بغاش يبكي. قال لك moi aussi j'avais des amis ils sauraient partager ma joie. انا غيكون عندي اصدقاء وغادي
تقاسوا معايا الفرح ديالي. جو تيغي دو دوسو لو لي ما بواط ا ميرفي. دونك جر من التحت ديال لا بواط ا ميرفي، جر من تحت لو لي ديالو، من السرير ديالو، جر لا بواط ا ميرفي ديالو. جو لوفري religieusement toutes les figures de mes rêves m'y attendaient. دونك جر هاديك لا بواط ا ميرفي ديالو من تحت السرير ديالو، وبقى عاوتاني في عالمه الخاص. دونك هاد لو باساج هذا كان اخر باساج من الشابيتر الاخرانيه. alors la première question اول سؤال تيقولوا لي دائما situe le passage dans le texte d'où il est extrait. donc situer هاد لو باساج هذا منين ماخوذ. alors غنجاوبوا على لا première question. donc دائما فاش كنبغي نسيتوي لو باساج كنكتب هاد الفقره هادي اللي درت لكم هكا بالكحل. ce passage est extrait de la boîte à merveilles, roman autobiographique écrit par Ahmed Sfraoui en 1952 et publié en 1954. donc هادي دائما خاصها تحفظ وخاصها تحفظ حيتاش دائما كتعاود نفسها. لا شوز اللي كتبدل هو انه كنبدل شنو كنقول لهم شنو كاين قبل هذيك الفقره. هاد الفقره اللي حاطين ليا خصني نعرف شنو كان قبل منها. دونك عندي ce passage est extrait de la boîte à merveilles, roman autobiographique écrit par Ahmed Sfraoui en 1952 et publié en 1954. Juste avant ce passage, بمعنى قبل هاد le passage هذا اللي عطاوني, le père du narrateur retourne à la maison familiale après un mois d'absence. بمعنى قبل من هاد le passage هذا, قبل هذاك لو باساج اللي شفنا كيهضر على انه جلس مع هذاك دريس وكيتعاودوا مع صاحبه كيتعاودوا شنو وقع. بمعنى قبل منه juste avant ce passage اش وقع. le père du narrateur retourne à la maison. هذاك لو بير ديال سيدي محمد رجع للدار من بعد ما كان فين. هو اشنو وقع ليه؟ مشى باش انه يخدم حيتاش il a perdu son capital dans le souk. بمعنى تضروا ليه فلوسو في السوق، كان عنده واحد شويه ديال راس المال، تضر ليه في السوق. منين رجع صافي قرر انه يمشي يخدم في لا كومباني على شكل الفلاح. دونك لو بير ديال هذاك الناراتور قلنا مشى باش انه يخدم كفلاح. صافي هنايا في هذا لو باساج هذا رجع. Donc, juste avant ce passage, le père du narrateur retourne à la maison familiale après un mois d'absence. Son retour fait régner une ambiance de joie dans la maison de la voyante. Donc, فاش رجع راه كان واحد النوع ديال السعادة والفرح في الدار ديال الشوافة. Donc, هادشي اللي كان juste avant ce passage. Alors, la deuxième question هنايا هي quels sont les personnages du texte. شنو هما هاد les personnages ديال التكست. donc les personnages du texte sont la mère du narrateur اللي عيطت ليه هنايا فاش قالت لي سيدي محمد viens chercher le plateau. donc le père du narrateur مولاي pardon سيدي محمد et دريس العواد. Donc, on a les personnages, la mère du narrateur, le père du narrateur, Sidi Mohamed, Driss et l'Aoued. La troisième question, Galulia, cet extrait coïncide avec quelle étape du schéma narratif? Justifiez votre réponse. Quand on a les schémas narratifs, quand on fait situation initiale, perturbation, من بعد كتكون la situation finale. Donc, l'extrait هذا قال لك كيلتقي مع اش من étape ديال le schéma narratif. Donc cet extrait coïncide avec la situation finale du récit. هو في الآخر ديال هذيك la situation car le retour du père a mis fin aux souffrances de la mère. Dans ce passage la tristesse cède la place à la joie. donc في هذه الفقرة هذه اللي شفنا ما بقاش الحزن، بالعكس ولا واحد النوع ديال الفرح. بمعنى la tristesse il cède la place، خلات البلاصة لا جوا انه يكون. Donc, c'est la situation finale. La quatrième question, est-ce que le personnage principal partage la joie des habitants de la maison de la voyante? Relevez du texte une phrase qui justifie votre réponse. Donc, زعما واش le personnage principal كيشارك هذاك الفرح مع السكان ديال هذيك la maison كاملين.
Justifiez votre réponse. Alors, Sidi Mohamed ne partage pas la joie des habitants de la maison de la voyante. يعني ما كيشاركش معاهم هذاك الفرح. علاش؟ Car il se sent de nouveau seul. كيحس أنه كيحس عاوتاني أنه راه وحيد. يعني ما كيشاركش معاهم هذاك لا جوا ديالهم. Son père est occupé par sa discussion avec son ami. Donc le père diallo, il est occupé par sa discussion. ما مساليش ليه هذاك le père diallo. Le narrateur disait: Je me sentis seul et triste. Donc, Sidi Mohamed ne partage pas la joie des habitants de la maison de la voyante, car il se sent de nouveau seul. Son père est occupé par sa discussion avec son ami. يعني با ما داش فيه راه كيهضر مع صاحبو وهو راه تاني كيحس بأنه وحيد. Le narrateur disait: Je me sentis seul et triste. كيحس أنه وحيد وأنه حزين. La cinquième question: quel est le registre littéraire du dernier paragraphe? Donc, le dernier paragraphe, la conversation des deux ombres prit et se transforma peu à peu en ronronnement. La fatigue envahit mes membres, je me sentis triste et seule. Non, je ne voulais pas dormir, je ne voulais pas pleurer. Moi aussi, j'avais des amis, ils sauraient partager ma joie. Je tirais de dessous. إلى لاحظتوا غادي تبان لكم جو وعامر بالأحاسيس بحال كيشارك معنا داك الأحاسيس ديالو كيحاول يدير واحد الصلة ما بينه وما بين القارئ. دونك شنو هو لو ريجستر اللي كيكون فيه لو برونوم بيرسونيل جو تري بريزون دون في هاد لو جونغ. اينا جونغ اللي كيكون فيه هادوك لو برونوم بيرسونيل جو طاغي بزاف. اينا هو دونك كاينين بزاف ديال لي ريجستر. قبل بعدا ما نجاوب على هاد لا كيسيون كاين بزاف كاين باتيتيك تراجيك كوميك ايرونيك ليريك ايبيك ساتيريك لوداتيف. دونك الا بغيتو راه نقدر نديرهم في فيديو اخر ما علينا. غنشوفوا دابا هذا قلنا اللي كيكون فيه طاغي داك جو وانه il cherche une certaine complicité entre l'auteur et le lecteur وكاينين دي سيتوياسيون انتيم كونسيديري كوم كومون بمعنى مشتركين ما بين هذاك القارئ وما بين لوتور. وقلنا ديك جو طاغيه بزاف اين هو سي لو ريجستر ليريك. Alors, كما كتشوفوا هنايا ce texte a une tonalité lyrique. Donc le genre le registre littéraire c'est lyrique. Donc la question numéro 6: que fait Sidi Mohamed pour retrouver la joie؟ باش ان هذاك سيدي محمد يلقى السعاده ديالو شنو كيدير؟ Pour retrouver la joie, le narrateur ouvre sa boîte à merveilles دائما باش انه سيدي محمد يلقى السعاده ديالو والفرح ديالو كيحل لنا هذيك لا بواط à merveilles وكيمشي لهذاك العالم ديالو. Alors la question numéro 7: quelle nouvelle Driss annonce-t-il au père؟ شنو الجديد اللي قال دريس لو بير؟ اشنو جاب ليه؟ شنو هاد لي نوفيل اللي جاب ليه؟ Alors, Driss annonce au père la bonne nouvelle du divorce du moulay العربي et la fille du coiffeur. قال ليه راه مولاي العربي et la fille du coiffeur راه طلقوا. هذا هو الخبر السعيد اللي عطاه. La question numéro 8: sur un phénomène social porte la discussion des deux hommes. على واحد الفينومين اجتماعي كيتحدثوا هادوك جوج ديال الرجال بمعنى دريس و لو بير دو ناراتور. دونك شنو هي هاد الظاهره الاجتماعيه اللي كيتحدثوا عليها هاد الجوج؟ الظاهره الاجتماعيه اللي كيتحدثوا عليها هاد الجوج هي اش؟ هي لا بوليغامي، هي تعدد الزوجات. بما انه هضر ليه على انه هذاك طلق مرتو كدا وقال ليه باللي راه ما يمكنش انه وحده زعما وصعيبه. هي كما كتشوفوا هنايا il est déjà si difficile de s'entendre avec une seule femme. بمعنى وحده وقاصحه de vivre en harmonie avec les enfants de sa chair. donc وحده وقاصحه انه تعيش معها زعما واش عاك هذا جوج ديال العيالات. دونك كيتحدثوا على لا بوليغامي اللي هي تعدد الزوجات.
La question numéro 9. Est-il acceptable pour les personnages? Justifiez votre réponse à partir du texte. Donc, pour le père Idriss, avoir plusieurs femmes à la fois est inacceptable. Il recourt à un champ lexical péjoratif en parlant de la polygamie. Donc, بالنسبة لإدريس و son père باش أنه يكون عندنا جوج ديال العيالات ولا بزاف ديال العيالات راه زعما inacceptable، راه ما يمكنش. وشنو قال ليه هو فاش كانوا كيتحدثوا على هادشي. Donc, غادي نشوفوا il recourt à un champ lexical péjoratif en parlant de la polygamie. دونك هما ضد لا بوليغامي وقالوا بلي inacceptable وغادي نجبدوها من النص. ها هي دونك فاش كانوا كيهضروا على داك السوجي ديال لا بوليغامي قال لي n'est-ce pas folie de vouloir conduire plusieurs attelages à la fois, il est déjà si difficile de s'entendre avec une seule femme, de vivre en harmonie avec des enfants de sa chair. مولاي العربي a goûté au fruit amer de l'expérience. دونك هما ضد لا بوليغامي وقال لي راه ما يمكنش انه كما قلنا ما يمكنش انه تعيش مع صعيبه وحده زعما عساك جوج ديال العيالات. دونك هما ضد لا بوليغامي. الوغ 10 relevé du texte un oxymore. نجبدو واحد لوكسيمور. دونك كيما كتعرفوا لوكسيمور هو اش امتى كنقول راه على جوج كلمات ان اوكسيمور. دونك بعدا اوكسيمور سي ان فيغور دو ستيل. مال هاد الفيغور دو ستيل هو فاش كنلقى جوج ديال الكلمات وحده حدا الاخرى ولكن متضادين. لوكسيمور اللي عندي في هاد لو تكست هو هذا فخوي امير. علاش هذا اوكسيمور؟ حيتاش عندهم واحد النوع ديال التنافر بيناتهم. ان فخوي امير الفاكهه مره، ما عمر الفاكهه كتكون مره. دونك فخوي امير سي ان اوكسيمور، جوج ديال الكلمات وحده حدا الاخرى ما مفارقين بحتى شي حاجه، وحده تبع الاخرى ومتعاكسين كنسميها اوكسيمور. دونك لوكسيمور اللي عندي في هذا الباراغراف هو فخوي امير. دونك هنا غنكونوا سالينا لي كيسيون دو كومبريهنسيون ديال هذا لو تكست. هذا il s'agit d'un texte ديال الفرد الثاني ديال الدوره الاولى. دونك بالنسبه لا برودكسيون ايكريت راه تعطى لا ديلانكونس جوفينيل اللي هو انحراف ديال الشباب. دونك تعطى باش اننا نهضروا عليه. الوغ اللي همنا حنايا راه درناهم لي كيسيون دو كومبريهنسيون. نتمنى يكون كلشي مفهوم. اللي ما فهمش شي حاجه يكتبها لي في كومونتير غنعاود نشرحها ليه. ما عندي حتى شي مشكل. وشكرا لكم، الله يوفقكم. ما تنساوش ديروا ابوني باش يطلع لكم اي حاجه اي جديد في القناه. وبون كوراج.